السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ عالم الغیب والشہادة فتعالی عما یشرکون۔ قل رب اما ترینی ما یوعدون رب فلا تجعلنی فی القوم الظالمین وإنا علی أن نریک ما نعدهم لقادرون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی میریں بیل و براہندگ و مئے مہروان و غمواریں مات و گہار، مئے چک و اولاد۔ عالم الغیب والشہادہ، اللہ ذات انت کہ زانت آہاں پورا و تمام، ہر چیزے کہ چیریں، پردہ ءِ تہا ایں، چہ منی و تئی چم و نظرا، چہ مئے عقل و فکرا، چہ کلیں جہانا، والشہادہ، ہر چیزے کہ سر ظاہر ایں، ہر کسی گندی۔ اللہ ءِ ذات ءِ تہا اور مخلوق ءِ اے فرق ہے۔ اے فرق ہے کہ اللہ ءِ ذات گندیت ہر چیزے کہ چیر ایں و ہر چیزے کہ سر ظاہر ایں۔ ما و شما چیریں چیزاں زانت نہ کنیں۔ و فتعالی عما یشرکون، ایشان بلند ایں، پرواہی نیست آرا، دور ساحت، چہ دور ساحت و انگہ ہما دیں۔ تصورے۔ حد حدود کل کائنات یک جا بیت، ممنیت، قبول مکن، آ وتی جاہ وجنود، حاکم، قائم، دائم، بے ترس و بے خوف و بے تکا۔ کلیں کائنات یک مشتا یک جا بیت، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ آئیشانا یک ذرہ برز نبی، آ وتی جاہ ہستگ۔ تعالی عما یشرکون۔ پیغمبر فرمان کنگا ایں، رسول صلی اللہ علیہ وسلم، قل ربی، او پیغمبر، تو اے ہبرا چہ وتی ربا بلوٹ۔ رب قربان با، لوٹگ پرمائی، بلوٹ و اے دانکانی تہا بلوٹ۔ سورہ فاتحہ بچا۔ بلوٹ، بلے لوٹگ تہا، وتی طلب و تقاضا تہا اے دانک و جملہ بگوش۔ و تو پیغمبر صلی اللہ علیہ وسلم، اے حالتانی تہا کہ تو وتی راج و ملکا گندے، وتی قوما گندے، دنیا گندے، گڑا تو اے دعایا بلوٹ، رب اما ترینی ما یوعدون، او منی پروردگار، اگر تو منا پیش دارے ہما وضع و حال و حالتا کہ اشانا قول و وعدہ دیگ بوتا، گڑا ربی فلا تجعلنی فی القوم الظالمین۔ اے منی پروردگار، گڑا منا گوں ظالماں ہمراہ مکن، منا وتی عذاب تہا گرفتار مکن، من آیانی ہمراہ نہ ہوں۔ آیانی راہ دگر و منی راہ دگر، منی راہ تئی راہ انت، آیانی راہ تئی نافرمانی راہ۔ فلا تجعلنی فی القوم الظالمین۔ او منی رب، گڑا تو منا ظالمیں قومانی تہا حساب مکن۔ پدا فرمان کہ وَإِنَّا عَلَىٰ أَن نُّرِيَكَ مَا نَعِدُهُمْ لَقَادِرُونَ۔ او پیغمبر صلی اللہ علیہ وسلم، چیزے کہ ما گناہاں وعدہ کرتا، چیزے کہ من اللہ قول داتا ترا آیانی بابتا، من توان و قدرت ہست کہ من ترا چہ آ حالت و مرحلہ پیش بداراں۔ ترا پیش بداراں کہ ما آ قولی کہ کو، آ قول نتیجہ ایش۔ بلے تو ہمے دعایا بلوٹ کہ یا ربی، اگر آ دمان و فرصتاں تو من پیش دارے، گڑا فلا تجعلنی فی القوم الظالمین۔ اے ظالم و ناشریں قومانی تہا گڑا منا ہور مکن، آ مصیبتے کہ آیانی سرا پیداگیں، منا آ مصیبت تہا گرفتار مکن۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.